بيورو چيف وسيم اقبال جيڪب آباد، در حسين مسجد و امام بارگاهه السادات حويلي وڪيل سيد اعجاز علي شاهه تي شهادت موسوم بي بي سڪينه بنت امام حسين جي حوالي سان سالياني مجلس عزا ۽ عزاداري جو پروگرام منعقد ٿي گذريو جنهن ۾ وڏي انگ ۾ شيعه سني عقيدتمندن پڻ شريڪ هيا. مجلس عزا جي پروگرام کي ذاڪر اهل بيت مولانا عمار حيدر حڪمتي ۽ ٻين شهيد بي بي معصوم سائڻ سڪينه جي شهادت بيان ڪندي خطاب ڪندي چيو ته ڪربلا تي روشني وڌي ۽ بيان ڪندي وڌيڪ چيو ته حضرت امام علي ابن ابي طالب جي گهراڻي اهل بيتن جي شهادتن جي ڪري الله پاڪ ۽ ان جي سهڻي رسول جي دين اسلام کي زنده رکيو آهي تا قيامت سر بلند ڪيو. مجلس عزا بعد مقامي نوحه خوان سيد وحيد علي شاهه بخاري، سيد ساجد شاهه بخاري، سيد سجاد شاهه بخاري، سيد سهيل عباس شاهه بخاري ۽ ٻين مرثيا پڙهيا. حضرت امام حسين جي عزادارن ماتم سڪينه ڪوبي عزاداري ڪئي ۽ آخر ۾ مجلس عزا پروگرام جي باني متولي وڪيل سيد اعجاز علي شاهه بخاري ملڪ جي سلامتي پاڪ آرمي جي جوانن سميت سنڌ پوليس جي جوانن جي صحت سلامتي سميت ملڪ جي خوشحالي وڌيڪ ڪاميابين لاء دعا گهري وئي جڏهن ته پروگرام سيڪيورٽي انتظامات پيام ولايت اسڪائوٽس فائونڊيشن پاڪستان جي جوانن پڻ سنڀاريا ۽ دري حسين مسجد و امام بارگاهه السادات ڪالوني پيچوها ڳوٺ نزد جمالي واهه جيڪب آباد جي مجلس عزا پروگرام اختتام پذير بعد لنگر نياز جو بندوبست ڪيو ويو.